alaan ma gafal laga siiyay laga siiyay 7 kun oo dollar oo lagu soo daayay oo arheerkoodii la joogin oo aan cidii kugu qabsanay hadda halkayga fahad waa fahmay aan waa fahmay aniga adiga ma ay ku soo noqonay mid aan arheerkoodii aan la joogin 7 kun oo dollar ama 9 kun oo dollar ma gafal siiyay laga siiyay hadda inta tartiib ka faahay laga siiyay ayaa toora arheerkoodii la joogin ayayde iyo hooyadeed ba sariibada ku dumaa kristo jamaa sakidi ligay war wax xun xulay oo arkay ciidba tirsanayde wad xeel hadaan waxan ku hadlayna ma soo baxay markaa way miya soo baxay samso macal waxa iska daawaysa garwayada dhakadooda tv-da daayo walaal war naga ta gacanta keen deeca sadi gelin masuqti markaa hore ee mar bay baan miya di weydiisay de ma yaba xaga daawaysa waa may walaal waxa waxa sheegay siyaan qabriga siyaan mar hadaan dhigto ee waxan ku sida aan ku sheegay tanoo caasa doono oo dhal isku dhexsan mar oo xikaa ka habato waan ku miyay halkaaga ka daawaysa tv-da iyo war ikshin halkeenan dhigab ku mar hadaan ikshin war mar hadaan ku geeyin ka odaga caa ka maraysta ha start tv ya iyo milicsan dadku ma laga soo daayay inana aad la qaaday bullshit waa soo baxaysa way way war waxna ma qaa way way laakiin tii saxnaay dadka mid yaa kaamada السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. الله يهديك سمونك. الحمد لله والله. كيف بغلك؟ وحن كور ولا أعرف. آه. محاد أسأل يقول مين ويدين؟ والله الهوشة هذه والمكان كوك ذا تشلو إن كيرام مغال كود ولا يبغى ونعكسين. ها. أيان كوسا صار إنه وان ما يسترين. صح واقص. إذا وجود خصية هبنا. هين. أيان الهوشة هذه مكان تي وجود بيسي سهاجي. ها. يبغى مغال وعنا. ها. أيان كوسا صار إنه برمامج كي هدا كوك ذا تشلو. وان قرته. هذا ها. أيان كوك ذا تشلو. هين. مركا هوشة وان رماينا إنه. ده سوى يقول رح نده سوى ورستان. وحوي وح وجود خصية هبنا. السلام عليكم. عليكم السلام. ها خير ابو روح عفنا رحم هدي نعترض واكول ها ان تروى فنارتي صباح اه فنارتي لا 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 هي تشعل ودوني يكور يا ارسمالي اراضي هذه اري احمد لي وانت اروى بقول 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 كيف بقول والله كودي ولاده ان ثاني يرو ارنوا لهم كراس ان ان دغري دا ارتبا ودا هيستا كلي صح مركا ان ير بان دوني نان لا عادي ولا عادي ولا والله كان سيتا ولا وي والله كيف انا يرو بقول يا ولان هادي سيدو سولي اورت الهي مهدي ما ها وي الهي مهدي اورت واحد كول ها ولي جيب واحد نبكي واحد نبكتي ايان اورت دايمك قبتي ايان دايمك قبتي ايمك هبل با نقي هبل با نقي ها هاي وي مك دي هي ساي ما تاني تان باي كدعي هاي ورغا وي دد خن خن باي عيلين ورال هاي او intay bariyada dhigsi soo qaataan tumar leh heesaan oo sidaa ilaahana sidaa magraasa haye ayaan aniguna gibiyo wan ka murad dilay walaal wal qirooteeda ha haye oo fan bisada hayn bayna yar iskale heesii haye kowdi horta taasay ka duulay walaal marka wal waxa doonaya please inaad ila heesto walaal inaad kula heesto ha wal heesto maan la qaado walaal waayo wal kula heesay santa ma aha wal soo baxayna mugta haye rafsid wal soo baxaya wal daawanaya haye kowdi marka wax weeyaan inaad lo heesto wada qaado ayaan doonaya walaal meel qaati ha waka ka gaad waka haye marka waxa ku ha tan u dhaysan haye oo dhaw heeso badii haye shirkay dibaxay wadii shirkay dibaxay baa tirsay haye filan waad filan waad tirsay horeed waad tirsay haye in aragti la waad tirsay asoo tirsay jabaan u qaadna oo waxaan daqayn arsim al qaadna haye wop la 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 Bishara da fi hu, bishara da fi hu, bishara da. Adiga ucedo, chiriga machuge, la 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 la. Oh, yara kula de.
ولو بحياسو ادخل الله تبا هاو وقت اي الوادي قرقت ذا هو عمبا انيقونا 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 فرحايا لا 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 وقت هاي الوادي أردت هذا هو عمبا أنا يقولنا فرحة ثم أفرحي ما أفرحي وكشدي إلا نيك القعالكي برشد النكوبات بنيكي صحي صحا بخل يوغان عاشقا بلدلكي نلو بغي إنا برتويان إنا برتويان دون دان دون دان دون دان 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 إرين دان دان دين دان دان إلا نيك بنيكي صحيصا وريوغا عاشقا بدل كين لوب وبيتينا برتويا والله انك فنان وفنان والله انت من الفنان هاي وروح حتى الفنان بانك الغيابي حيي وايش حاي بانكم قارون بالي بيولو بيولو كور ولا ما بيولو من انت هذا فنان بالو يولو سوي حقري مايا ها اعوذ بالله ما تبي كذا قالوا تبي كذا وان كلاد ولا حتى اسك بحيك وروح اقول ما انت كذا بيحرق لي فنان هذا فنان ولا لو ما يا بيولو ها ومن شاس كنالك يساندك يا صباح بسك يا خبك عيار تطعيش كالأربع أعوذ بالله سنة أوكي يا لبانو ها والله سولي دوتكني قفك السالو عم بسي قاني ها وصل سالو صوص هرمي قاني دي مركام حا وحن وين الصوص هرمي دي ضرالو أدنى قلبي يا قلوبك يا مسكحله يا ملك استبله هدا شيء ولا انا يقاد مر فلان صوت كاغه مقله مرك قوت كل دبا الح ما حق دفكا الله حيره كنت دال يا بعد يا كود صبح أقولك كلا دبا وضع هذا شو قرت دو قعقات كلا درا لا قبل يوم لا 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 وغيو قرام لكن دي مواروس وي وقاري نولوان لا أقو أذا بقاريتي أعوذ بالله هذا الله لا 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 وروحن غير ابو حلقي يا عنكم يا ولالو ولا ورا هذا فنان اساس ها وهبلس اخوه يا ما اعوذ بالله وكا فنانك راح نغش قلب اخوه انك ها وكا ها كوري ها انك جيب جيب ها دو حق يا حق انا المريه حق القصور دي حق اللي حفد الحين صدق ما صدقون واكو سلاد مو دقادنا مركا مك استوديو كي من غاريا دي باي باي اوكي اوكي وي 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 ولالو راح نقعد شايف باي باي بس بس وقت كان لا ما كنا مسخين دبخيه امي تو انك استوديو كمان اليوم ليه ولا تعبوا اروى ارنا بدوري ولا خالد اروى كسب حياه يمكن اوريك غارسي ما ودم اوري يمكن اوريك حتى حتى كي يا يا سيد يا هو صبحولير يا سان هوري يا هو صبحولير كوم ورسام عليك سام وريا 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 ملعس ما يشيكس ها واحد كوري بقول كيف سديت نكي لا يقولي ها بقول كيف سديت باك سبع يا كوميتي يا بلاك انا تروح بقول سبع مي يا مي يا بلاك سبع يا ولي بس انا لسه مش ولي بدي قوي مولي لا وانا كبير حتى انت سالور ها اليس قوي اوليس لونك ها ماشي بحاي مره يوم ثلاثه يدي مكوك معاشتك اب يا اب واحد كوري
boqolkiyo boqol baan ku macaashan wadahay ma istaar tidi laga soo day oh my god waar hablaa maxaad adiga maxaad hay hablaa deebo la leeyahay adiga maxaad adu maxaad hay aniga dhalada maala dhalay ah soo fees ma dhalada war ninka subaan ninka war waan ninka ma xunay Why are they going to have to?